عطا شاد، ہزار خیال۔ نبشتہ اے آر داد۔ مئے لبزانک ءِ تہا یک موسمے ہما ات کہ دیمرئی پسندیں جنز ءِ میل ودان اتنت۔ اے ہمے عہد ات کہ چندے وانندگیں قلمکاراں نشت ءُ لبزانکی دیوان ءِ بن پد ایر کت۔ اے وہدی دیمروی دوستیں جنز ءَ ہندی لبزانکانی شکم ءَ وتی روتگ مہکم کرتگ اتنت۔ اے دگہ گپے کہ مئے لبزانک ءِ سرا دنیگا آئی ءِ نقش ہست انت۔ بلوچی لبزانک ءِ تہا ہمے عہدیگیں رژن ءَ گندگ ءَ کئیت کہ یک نیمگے کوہنیں چیزاں چننت ءُ نز کارنت، دومی نیمگ ءَ قبلہی فکشن ءَ ماں بلوچی ءَ رجاننت۔ لٹریچر ءَ پہ لبزانک، تنقید ءَ پہ شرگداری، نگدکاری ءِ گالبنداں سازنت۔ ہمے زمانگ ءَ عطا شاد ءَ گوشگ بیت کہ تو بلوچی ءَ ہوں لچہ پر بند۔ شپانک ءُ ساکندن آئی ءِ ہمے زمانگ ءِ نبشتگیں لچہ انت۔ بزاں کہ عطا شاد ءِ ذہنی ردوم چہ زانشتی چاگردے ءَ بیت۔ ہمے زانشتی چاگرد ءِ لیکہ ءِ تہا پہ نویسندہ ءَ کمیٹڈ بوہگ الم انت۔ ہمے زانشتی چاگرد ءِ لیکہ ءِ تہا پہ نویسندہ ءَ کمیٹڈ بوہگ الم ات۔ پمشکا 58 ءِ جاوراں آئی ءَ ہپتیں شہیدانی بابت ءَ درین لچہ نبشتگ پرمات ءُ دگہ لچہ یے ہوں نام ءَ گپت کہ آئی ءِ جتکے اے رنگ ءَ انت۔ شپ اگاں سک تہار انت، شپ انت، شپ گوزی۔ روچ ءَ ہر پیما بداریت، روچ کئیت، روچ بیت۔ ہمے زمانگ ءِ لبزانکی سپر ءَ آئی ءَ سیری جنوزام ءِ گالبند سازت۔ ہمے روچاں آئی ءَ آزاد لچہ ءِ تجربہ کرت ءُ بلوچی لچہ کاری ءِ تہا نوکیں میل بزاں رجحان سہرا بوتنت۔ بلے عطا شاد ءِ نوکیت بزاں جدیدیت چٹ ءَ یاگی نہ ات، بلکیں گوں وتی کوہنیں لچہی دوداں بندوک ات۔ پمیشکا ما ارزانی ءَ گوں آئی ءِ گالوار ءَ رحم علی مری، جام درک، مست توکلی ءُ فاضل ءِ گورا شوہازت کنیں۔ عطا شاد ءِ نوکیت بے مانائی ءُ ناامیتی ءِ سیمسراں سر نہ بوتگ۔ نہ یک جاہے اوشتاتگ ءُ گزرانے کتگ۔ آئی ءِ گورا یک لیکہ ءُ مرادے نیست۔ اگاں چہ آئی ءِ جند وتا کمیٹڈ لچہ کارے سرپد بیت، داں اے گپ ءَ جنت کہ منی ایمان انت کہ شاعر کہ کمیٹڈ نہ انت، پوچے، بے کار انت۔ بلے دومی نیمگ ءَ ہمے گپ ءَ جنت کہ فن ءِ جند یا ازم ترا ذہنی پلیژر، وشی یا سکون بدنت، آ توری غم ءِ شکل ءَ بدنت۔ اے دو چپیں گپ انت۔ یکے ایش کہ لیکہ ءِ ازمکار سساسراچ ءَ نپ ءُ سیتی ءِ بستار ءَ چاریت۔ آ بے ایشی ءَ وشی ءُ تاہیر سرپد نہ بیت۔ وشی ءُ تاہیر ءِ گپ ہماہانی گورا بیت کہ ازم ءَ ایوک ءَ ازم سرپد بنت۔ عطا شاد ازم ءُ زند ءِ گپ ءَ کنت۔ گوں ریاض قمر ءَ نیادے ہمے گوشیت، جب تک ادیب کسی صحت مند نظریہ سے منسلک نہ ہو، اچھا ادب تخلیق نہیں کر سکتا۔ زندگی میں کیا اچھا ہے، کیا برا ہے، ادب یہی بتاتا ہے، یہی دکھاتا ہے۔ نوں بچار وتی نبشتانک شاعری مئے شاعری ءِ تہا چو گوشیت، منی ہیال انت کہ مئے شاعری ءِ زوال پمیشکا بوت کہ یکے تہ اے شاعراں ماں دلاں درد پر نیست، دومی شاعراں شعر گوشگ ءِ بدل ءَ واز کنگ ءُ جار جنگ بنا کرتگ۔ اے زوال اچ ملا فاضل ءُ ملا قاسم ءُ ملا بہادر ءُ دومی ہمے ملایانی زانتکاری ءِ سبب ءَ اتک۔ چونائی ءَ اے واجکاراں ہر جاگہ کہ واز نہ کرتگ، سکیں شریں شاعری کرتگ۔ ہمے شر ءُ ہراب ءَ کہ عطا گوشیت، لبزانک پرک ءَ بگیشینیت۔ آ ہمے وازانی تہا ملا فاضل ءَ چو گیشینتگ، براتے گوں برات ءَ کینگ دار بیت، ساہے بی عقلی روت ءُ گار بیت۔ چوشیں دورنگی ایلیٹ ءِ گورا ہوں گندگ بیت۔ جالبی آئی ءِ بابت ءَ چو گوشیت، اس کی نثر اور خصوصاً ادبی تنقید اس کی شاعری کے مقصد کو آگے بڑھانے کے باوجود ایسی خصوصیات اپنے اندر رکھتی ہے جو خود اس کی شاعری کی نفی کرتی ہے۔ نہ صرف نفی کرتی ہیں، بلکہ ایسا معلوم ہوتا ہے کہ یہ الگ الگ دو آدمی ہیں جو ایک حد تک ہم خیال ہوتے ہوئے بھی بنیادی طور پر ایک دوسرے سے مختلف ہیں۔ اگاں چہ عطا شاد نگدکارے و نہ انت، بلے یک مزنیں لچہ کارے ءِ بستار ءَ آئی ءِ گپ آئی ءِ ازم ءِ سرپد بوگ ءَ کشکے بیت کننت۔ نوں اگاں بیا آئی ءِ لچہ کاری ءِ تہا آئی ءِ گوشتگیں گپاں بشوہازیں، تہ اے گپ گندگ بیت کہ آ کمیٹڈ لچہ کارے است۔ بلے آئی ءِ اے بندوکی گوں وتی ازم ءُ زند ءَ سنگینی ءِ مانا انت۔ عطا شاد ءَ اگاں نوکیت ءِ بزانت ءَ بزیر ئے تہ اے گپ سرکشیت کہ آئی ءَ وتی جتائیں راہے گیشینتگ ات۔ نوکیں لبزسازی ءِ ہمراہی ءَ انسانی باطنی جیڑہ اوں آرتگ اتنت کہ یک حسابے ءَ آ وہد ءَ نہ وشیں گپ اتنت۔ بگند آئی ءِ لچہ ہوشام سریت ءَ، بلے آئی ءِ نوکیت بندیں بانے نہ انت، سرپچیں آسمانے۔ مرچیگیں نوکتریں تران انت کہ پد نوکیت بزاں مابعد جدیدیت ءِ مگرب ءَ کوہن بیتگ ءُ اردو ءِ تہا نوک بوہگا انت۔ چوشیں بازیں مثالے ما چہ عطا شاد ءِ ازم ءَ دات کنیں۔ یکے و ہمے کہ آ بلوچی ءَ میتگی ءِ زبان سرپد نہ بیت ءُ کارمرز نہ کنت، بلکہ سرجمیں سرڈگار ءِ زبان زانت۔ پمیشکا یک نیمگے آ مچکدگ ءُ ہامین، ہاچ، پلو، درین ءُ رولئی ءِ پجیا گاہر کندہ ءِ لبزاں ہوں کارمرز کنت۔ دومی آئی ءِ چرے جتکاں پدنوکیت ءِ نمونگ گندگ بنت۔ پہ ہوشاماں ترہیت بشامی زرد ءِ گمجتیں بولان، کپنت بیر ءُ سرپنت دمبال ءُ سبزیت سرمگیں بولان۔ تئی جتائی ءَ منی مرگ زہینتگ اگہ ناں، زند بندیگ نہ بیت آہنی دیوال کپنت۔ کس نہ داریت تئی دائمی دید ءِ ہتما، غم ءِ ہر تاک کپنت، چلگ ءِ اوبال کپنت۔ بلوچی ءَ سرجمیں بلوچستان ءِ زبان گوشگ ءُ کارمرز کنگ یک رنگے ءَ آئی ءِ درائیں کلچرانی وشبو ءَ چہ وت ءَ سرمست کنگ ءُ آگہی انت۔ عطا شاد ءِ پہ وتی لچہ کاری ءُ لبزانک ءَ نبشتگیں گپ بگندے باز ءِ دل ءَ آئی ءَ لیکہ ءِ بندیگ بکن انت، بلے ہردیں آئی ءِ ازم ءَ در بجن ئے یک لیکہے گندگ ءَ نہ ایت، بلکیں بازیں مکتب ءُ لیکہ سرکش انت ءُ سہرا بنت۔ یکے و ایش انت کہ لبزانک ءِ دنیا ءَ چست بوتگیں بازیں میلانی سرا آئی ءَ تجربت کنگ ءِ جہد کتگ۔ اے دگہ گپے، اے تب آئی ءِ گورا دائمی صورت ءَ نیست ات، چو کہ آ وتی لچہ شپ گریت ءُ دل ناریت ءُ سریلزم ءِ نمونگی گوشیت، بلے آ وانوک کہ سریلزم ءِ حد ءُ سیمسراں پہم انت، آ زان انت اشانی سیالی چی انت۔ عطا شاد ءِ لچہ کاری ءِ تہا انسپریشن ازم، سمبل نویسی ءُ کمے باز سریلزم ءِ مثال گندگ بنت، بلے چو آ نوکیت ءِ پلامرزاں اے میل آئی ءِ گورا پہ نیت ءُ سما آرگ نہ بنت، بلکیں آ وتی اجکہی ءَ گوں جیڑان بیت ءُ اے گون کپنت۔ عطا شاد ءِ گورا نوکیت وتی کوہن ءَ را چہ نوکیں عہد ءِ آپ ءُ ہوا ءَ آشنا کنگ انت۔ آئی ءِ ازم نہ ہستی ءِ فلسفہ ءِ ساہگ ءَ جلتگ، نہ مابعد الطبیاتی زانت ءِ چمگ ءَ، نہ جدلیاتی ءُ مارکسی لیکہ ءِ چاگرد ءَ، بلکیں اے درائینانی تواب ءَ کنت ءُ درکپیت۔ آ وتی زمین ءُ کلچر ءِ ہمے رنگیں شیدائی انت، ہمینچو کہ کوہن ءِ تہا نوکیت ءِ واہشتی انت۔ باز براں آ وتی ازم ءِ درگت ءَ ہما گپاں جنت، چریشی ءَ ہمے سما بیت کہ آئی ءِ سیالی گوں ازم ءَ انت بس۔ زند، وہد، راجدپتر دراہ بے مانائیں چیز انت۔ بے مانائی دی پرشتگیں وابانی مانہیں، یاتانی کل ءِ سارگ ءُ پلگارگ ءَ شموش۔ عطا شاد ءِ ازم ہزار لیکہ ءُ وابانی تہا بار انت۔ نہ آئی ءِ گورا نوکیت گڈی سیمسرا انت، نہ کوہن پر آئی ءَ نادراہی یے، بلکیں آ چو بے لیکہیں فلسفی ءَ ہمک چیز ءَ گندیت ءُ اجکہ بیت، وتی درشان ءَ کنت۔ اے پہ سرجنوکیں مسافر ءَ منزل ءَ سر بوگ ہوں بے منزلی انت۔ زیئیں ارمان ءُ بانداتیں امیت، کرن کرنانی زند ءِ متا، مرچی ءِ کندہ ءَ سرجنان انت، اچ زانگ ءَ کس نہ دیستیں وسا۔ ہاتر ملیت کہ کندہ پرشیت، اے ہوشام ءِ منزل کجام انت؟ History maker Balochi.